السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. فعنوان الخطبة عن عظمة القرآن الكريم وفضل تلاوته وتدبره. فيا أيها المسلمون أوصيكم ونفسي بتقوى الله تعالى فإن تقواه أفضل زاد وطاعته أعظم سبيل للرشاد. عباد الله، إن الله تعالى أنزل على نبيه محمد صلى الله عليه وسلم كتابا عظيما وهو حبل الله المتين والنور المبين والذكر الحكيم. قال تعالى: الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا. የዛሬው ባላህ ፍቃድ የኹጥባ ርዕሳችን የሚሆነው ቁርአንን አስመልክቶ ነው። አላህ ሱብሓነሁ ወተዓላ ለሰው ልጆች መመሪያ ይሆን ዘንድ በነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ያወረደው ቁርአን በውስጡ ምን አካቷል? መጀመሪያ አላህ ሱብሓነሁ ወተዓላ ቁርአን ላይ 7 ቦታዎች ላይ ራሱን እያመሰገነ ምዕራፎችን ከፍቷል። ከዛ ውስጥ ዋናውና ቁንጮ አንዱ አልሐምዱሊላሂ አለዚ አንዘለ ዐላ ዐብዲሂል ኪታብ ወለም የጅዐል ለሁ ዒወጃ የሚለው ሱረቱል ካህፍ ላይ የሚገኘው ዘውትር ጁምዓ የምንቀራው ነው። አልሐምዱሊላህ ምስጋና ሁሉ በጠቅላላ ለአላህ ነው። አለዚ እሱ አላህ ማለት አንዘለ ዐላ ዐብዲህ በባሪያው በነቢዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ያወረደ የሆነ አልኪታብ ይህን የተከበረ ቁርአን ወለም የጅዐል ለሁ ዒወጃ በውስጡም እኮ ምንም አይነት መጣመምን አላደረገበትም። ራሱም ቅን ነው፣ ሰዎችን ወደ ቅኑ መንገድ ይመራል። ወሁወ ተንዚሉል ሙባረክ الذي حث على عبادته وإخلاص الدين له من خلاله. قال تعالى: تنزيل الكتاب من الله العزيز الحكيم إنا أنزلنا إليك الكتاب بالحق فاعبد الله مخلصا له الدين ألا لله الدين الخالص. لكن دزيو الله سبحانه وتعالى السون عندنا ملكو بزاو سطم يتبررو قلت ما سرجاوچن أسيزو الله سبحانه وتعالى اندي لنا تنزيل الكتاب يه قرآن موردوكو من الله ከበስተ አላህ በኩል ነው። አልዓዚዝ አላህ አሸናፊ ነው። አልሐኪም ጥበበኛ ጌታ ነው። ኢና አንዘልና ኢለይክ እኛ እኮ ወደ አንተ ቁርአንን አወረድን። አልኪታብ هذا الكتاب المبارك بالحق በእውነቱ ፈዕቡድላህ አላህን በብቸኝነት አምልክ ሙኽሊሰን ያጠራህ ስትሆን ለሁ ዲን ሃይማኖትን በጠቅላላ وهي المنة العظمى من الرحمن على عباده አላሁ ስብሓነሁ ወተዓላ በባሪያዎቹ ላይ ካወረደው ታላቅ ጸጋ ውስጥ እኮ ቁርአን ነው። ከእዝነቱም ውስጥ ሲሆን ቃለ አላሁ ተዓላ አርረሕማን ዓለመል ቁርአን። አርረሕማን እዝነተ ሰፊ የሆነው ጌታ ዓለመል ቁርአን ለሰው ልጆች ቁርአንን አስተማራቸው። አዩሀል ሙእሚኑን ኢነ ሃዛል ቁርአን ሁወ ሽፋኡ ታም ሊማ ፊ ሱዱር ወልመውዒደቱ አለቲ ተሕያ ቢሃል ቁሉብ። ቃለ አላሁ ተባረከ ወተዓላ يا أيها الناس قد جاءتكم موعظة من ربكم وشفاء لما في الصدور وهدى ورحمة للمؤمنين قل بفضل الله وبرحمته فلذلك فليفرحوا هو خير مما يجمعون. الله سبحانه وتعالى اندي لنا يا أيها الناس إن أنت يسول لجوج هوي قد جاءتكم برقت متلاتشو موعظة مقسج أسيهون من ربكم كجيتاتشو بكل وشفاء تدنوبت زند ሊማ ፊ ሱዱር ውስጣችሁ ልባችሁ ውስጥ ላለው በሽታ ሁሉ መሻሪያ ሲሆን ቁርአን በእናንተ ላይ ወረደላችሁ። ወሁደን መመሪያ ሲሆን ወረሕመቱን የአላህ ምዝነት ሲሆን ሊልሙእሚኒን ለአማኞች
ቁል በላቸው መልእክተኛዬ ሆይ ቢፈድሊላህ በአላህ ችሮታ ወቢረሕመቲሂ በሱም እዝነት እኮ ነው ይሄ ቁርአን የወረደላችሁ። ፈሊዛሊከ ለዚህም ሲባል ልትደሰቱ ይገባችኋል። ፈልየፍረሑ ተደሰቱ። ሁወ ኸይሩን ቁርአን እኮ በላጭ ነው። ሚማ የጅመዑን ከሰበሰቡት ዱንያ በላይ እኮ ለነሱ በላጫቸው የጌታቸው አላሁ ስብሓነሁ ወተዓላ ቃል ወደ እነሱ መወረዱ ነው። ወሁወ ልቡርሃን ወኑር አለዚ ዩኽሪጁ ናሰ ሚነ ዙሉማቲ ኢለ ኑር ቁርአን እኮ ግልጽ የሆነ ብርሃናዊ ማስረጃ ነው፣ ሰዎችን ካሉበት ጨለማ ወደ ብርሃኑ የሚያወጣ። ቃለ አላሁ ተዓላ ያ አዩሃ ናስ እናንተ የሰው ልጆች ሆይ ቀድ ጃአኩም በእርግጥ መጣላችሁ ቡርሃኑን ግልጹ ማስረጃ ነቢዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ናቸው። ሚን ረቢኩም ከጌታችሁ የተላከው መልእክተኛ ወአንዘልና ኢለይኩም በእናንተም ላይ አውረድንላችሁ ኑረን ሙቢና ግልጹን አብሪ ቁርአን ከመልእክተኛው ጋር አሲዘላክ ነው አለ። ወቃለ ጀለ ወዐላ ወነዘልና ዐለይከ ልኪታብ በአንተ ላይ እኮ ቁርአንን አውረድን ይላቸዋል ነቢዩ ሙሐመድን ሰለላሁ ዐለይሂ ወሰለም። ቲቢያንን ሊኩል ሸይ ሁሉን ነገር የሚያብራራ ሲሆን ወሁደን መመሪያም ሲሆን ወረሕመተን እዝነትም ሲሆን ወቡሽራ ሊልሙስሊሚን አላሁ ስብሓነሁ ወተዓላን እጅ ለሰጡት ሰዎች ደግሞ ብስራት ሲሆን ቁርአንን አውረድ ነው አለ። መዓሽረ ልሙስሊሚን ለው ተአመልና ዓደመተ ሃዛ ልቁርአን ለዓሊምና أنه لو أنزل على الرواسي الشامخات لتشققت من هيبة الله وجلاله. قال الله تعالى لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. الله سبحانه وتعالى عنده لا لو أنزلنا هذا القرآن هن القرآن أوردنا وبنبرن على جبلين بترار ليكو أوردنا وبنبرن ነገር ግን የወረደው በሰው ልጆችና በጂኖች ላይ ነው እንጂ ለራአይተ ተመለከት ነበር እኮ መልእክተኛዬ ሆይ ኻሺዓን ተዋራጆ ነው ሙተሰዲዓን ስንጥቅጥቅ ወጥቶ አሁን ባለበት ጥንካሬ አይቆምም ነበር ሚን ኸሽየቲላህ አላህን ከመፍራቱ የተነሳ ወቲልከ ልአምሳል እንዲህ አይነቶቹ ምሳሌዎች እኮ ነድሪቡሃ ሊናስ ለሰው ልጆች እኮ ምሳሌ አድርገን እናቀርባለን ለዓለሁም የተፈከሩን ይገሰጹ ያስተነትኑ በእነሱ ላይ የተዋለባቸው ውለታ ምን እንደሆነ ያውቁ ዘንድ። አላሁ ስብሓነሁ ወተዓላ ለሁሉም ነቢያት ሙዕጂዛ ወጣ ያለ ነገርን ይሰጣቸዋል። ለነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም የተሰጠው ትልቁ ሙዕጂዛ ቁርአን ነው። ይሄው እኛ ዘንድ በታማኞቹ ሰሃባዎች አማካኝነት ደርሷል። ሃዛ ልኪታብ አለዚ ለማ ሰሚዐትሁ ልጂን ለም የምሊኩ ኢላ አን የኽደዑ ሊዐዘመቲሂ ወዩእሚኑ ቢህ ጂኖችም ለመጀመሪያ ጊዜ ይህን ቁርአን የሰሙ ጊዜ ምን አጋጠማቸው? እርስ በእርስ ተባባሉ፣ አንሲቱ ጸጥ በሉ ተባባሉ። ነቢያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም ሰላት እየሰገዱ ቁርአንን ድምፃቸውን ከፍ አድርገው በሚቀሩበት ሰዓት አላህ ምን አለ? ወአነሁ ለማ ቃመ ዓብዱላህ የአላህ ባሪያ ነቢዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም የድዑ ጌታቸውን ሊያመልኩ በቆሙበት ሰዓት ካኑ ጂኖች ነበሩ እኮ ካኑ የኩኑነ ዐለይሂ ሊበዳ እርስ በእርስ ከመደራረባቸው የተነሳ ነቢዩ ሙሐመድ ሰለላሁ ዐለይሂ ወሰለም ላይ ሊወድቁባቸው ነበር አለ። ሐቁን ሰሙ፣ ወደ ህዝቦቻቸውም ሄደው አስጠንቃቂ ሆኑ። አላሁ ስብሓነሁ ወተዓላ ይህን ክስተት አስመልክቶ ምን ይላል? ጂኖች ሰምተው ምን እንዳሉ ሐኪየን አንሁም ስለ እነሱ ሲተርክልን አላህ እንዲህ አለ። ቁል ኡሕየ ኢለየ አነሁ እስተመዐ ነፈሩ ሚነል ጂን فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا. قل بلاتشو ملكتني هوي أنت رسول السمهم عليهم نجر جنني هلهم مسما مايو جينو تشالوتنا نجرها له لهزبوتشه نجراتشو أوحي ودنيكو ملكوتاوي رأي توردا إلي أنه استمع جينو تشندسمو نفر من الجين كجين هونو تشفراوج قرآن سمو فقالوا عندهم مالو إنا سمعنا إن يكو سمتنال قرآنا عجبا بدا ما سدناك يهونم قرآن سمتنال يهدي إلى الرشد ودكنو من قد ميمرا يهوننو فأمنا به إن يما من البتال ولن نشرك بربنا أحدا بقيتاتشنم لاي ما نقرر مالو بالنسوسم عند دفن مأرف ورد اللاتشو. قال تعالى
وننزل من القرآن ما هو شفاء ورحمة ولا يزيد الظالمين إلا خسارة وننزل يكون وردالا من القرآن كقرآن الآية آياتنا وردالا ما هو شفاء مشارع هنا ورحمة إذنة هنا للمؤمنين لا أمانيوج نجرجن هي قرآن موردو لا اسم السايوج لك هديان تمة ننجي تمر الله شوم ولا يزيد الظالمين قرآن موردوكو أن تمر الله شوم لك هديان إلا خسارة طفات ودمة بهون نجي بارك الله لي ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بما فيه من الآيات والذكر الحكيم أقول قولي هذا وأستغفر الله لي ولكم من كل ذنب فاستغفروه إنه هو الغفور الرحيم الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين نبينا محمد وعلى آله وصحبه أجمعين أما بعد فيا عباد الله إن الغرض من إنزال هذا الكتاب المجيد هو تدبر الآيات والعمل بحكمه والابتعاد بمواعيده قال الله تبارك وتعالى كتاب أنزلناه إليك مبارك ليدبروا آياته وليتذكر أولو الألباب قرآن يوردو كلاي بملاساتشن بيتشاندنا نبو سايون وسطو بالو ملكت اندن سرابت اندن التدادربت جمرنو قال الله تعالى كتاب مصحفكو أنزلناه إليك ملكتنياتشن هوي بانتلاي أوردنو مباركون يتباركي هنا مقراتو بركة يلو بأند حرف 10 ميكفلبت مسماتو بركة يلو قال الله تعالى وإذا قرئ القرآن فاستمعوا له وأنصتوا لعلكم ترحمون قرآن يتورد قرآن بميكرر غيزي زم بلاچو አዳምጡ ይታዘንላችሁ ዘንድ ይላል በውስጡ መፋረድ በሱም መስራት ሙባረኩን የተባረከ ነው ሊየደበሩ የወረደላቸው ደግሞ ሊያስተነትኑ ዘንድ ነው አያቲሂ አናቀጾቹን ወልየተዘከረ ሊገሰጽ ሊያስታውስበት ነው ኡሉል አልባብ የአቅል ባለቤት የአእምሮ ባለቤት ሊገሰጽበት ነው ቁርአን የወረደው وقال جل وعلا كفر الله سبحانه وتعالى عندي على وأنزلنا إليك الذكر ملكتنياتشن هوي ودانتكو قرآننا وردنو لتبين للناس لسوّج للتبرر اللاتشو ما نزل إليهم بالنسو لا يتوردون ولعلهم يتفكرون النسو ميقسسوا زن قال الله تعالى والقمر إذا تلاها الله أكبر والشمس وضحاها والقمر إذا تلاها والشمس صهي وضحاها ببرهان ومالا والقمر شركام إذا تلاها أي تبي الشمس شركام بتكتلج شركام صهين بتكتلج جزي تلاوة تككلين يوم مكة المالت منبب مالت سايهون كتنبب بوهلا وسط بالو ملكت مسراتنا والقمر إذا تلاها أي تبي الشمس صهين مكة لوا من شركا يتفتروا كستت كهونا يسولي جوتشم لك اندزي قرآن كانببوت تلاوة كانببوت بوهلا لابد لكتلوت يقبال قرآن بتوحيد ملكت يتمولا قرآن تكبيا له يا لسو شرك مندر يقبال قرآن نبياتنا صلى الله عليه وسلم مولو لمولو ندنكتل مرياتنا درغن ندنيز اساتشون كفيت اسكمتوال اساتشون تتن بيدأ مندر عديس استساسبن لنا الرمج بفتسو ما يقبال ولقد جاءت الأحاديث النبوية الصحيحة مبينة لفضل تعلم القرآن وتلاوته والسعي في طلب العلم فعن عثمان بن عفان رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال خيركم من تعلم القرآن وعلمه نبياتنا صلى الله عليه وسلم كسوه بلاج من عنده نسينا الدرون ديهم خيركم كان أنت استبلاجكم من تعلم يتمارسونه القرآن يتمار منه تلاوته النبابه تفسيره بسند النفرد كتمار بوهلا وعلمه لسوّج يستمارسونه يسوّج مرت مالتانه وعن أبي أمامة الباهلي رضي الله عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم اقرأوا القرآن فإنه يأتي يوم القيامة شفيعا لأصحابه رواه مسلم نبينا صلى الله عليه وسلم منه اقرأوا القرآن واتبعوا أنببوتم تكتلوتم سربتم مكنياتم فإنه القرآن
يأتي يوم القيامة يقيامة كان كوي متال شفيعا ليمالد لأصحابي لبالدرباوچو ላልሰሩበት ሰዎች ውርደት ይሆንባቸዋል። ነብያችን ሰለላሁ ዐለይሂ ወሰለም በሌላ ሐዲስ ምን አሉ? አልቁርአኑ ሁጀቱን ለከ አው ዐለይክ፣ ቁርአን ላንተ ወይ ማስረጃ ይሆንብሃል ካነበብከው፣ ከሰራህበት፣ ወዳጅ አድርገህ ከያዝከው፣ ወይ ማስረጃ ይሆንብሃል እሱም በዘፈን በፊልም ቀይረ ውስጡ ባለው አልፈረድ ብለ ወደ ሰው ሰራሽ ህግ ከሄድ ካለቀለ። አንድ ትኩረት ልታደርጉ የሚገባችሁ ነገር አለ። ሼክ ፈውዛን አላህ ይጠብቃቸውና ምን ይላሉ? እኛ ሰው እናስታርቃለን ተብለው ተጠየቁ። ጸብ ሲፈጠር ሰው እናስታርቃለን፣ ይሄ ስራችን የተወደደ ነው ወይ ብለው ሰዎች ጠየቃቸው። የእሳቸውን መልስ ስሙ። ምን አሉ? እሽ ደኸለክ፣ ምን አገባችሁ በዚህ ጉዳይ? ምን አገባችሁ ያሉበትን ምክንያት ግን እንወቅ። ቀጠሉና ምን አሉ? የእናንተ ስራ ሊሆን የሚገባው የሸሪዓ ዳኛ ዘንድ ወስዶ ማድረስ ነው። ምክንያቱም ማንኛው የመንደር ሽምግልናም ይሁን በአገር ደረጃ የሚደረግ ሽምግልና ቁርአንና ሐዲስ ካልፈረደበት ያ ፍርድ ውድቅ ነው፣ አላህ አይቀበለው። ፍትህ የለውም፣ ባጢል ነው፣ ከንቱ ነው። ስለዚህ የትኛውም ሽምግልና ሰፈር ውስጥ የሚደረግ በቁርአን በሐዲስ ፍርድ እስካልተሰጠ ድረስ ፍርድም አይባልም። ከአላህ ውጭ የፈረደም ሰው የወንጀል አይነቶቹ አሉ፣ ክስረት ላይ ነው የሚወድቀው። ስለዚህ ብድግ ብሎ ሰው ተበድሎ ሲያበቃ አንተም ዝንበል ብሎ የሰው ሐቅ ማስበላት ፍትህ አይደለም። አላሁ ሱብሓነሁ ወተዓላ በቁርአኑ ላይ በሐዲስ ላይ በግልጽ አስቀምጦታል እንዴት ተብሎ መፈረድ እንዳለበት። ይሄን ደግሞ የሚያውቁት እነማን ናቸው? ቃለ አላሁ ተዓላ ፈስአሉ አህለ ዚክሪ ኢን ኩንቱም ላ ተዕለሙን፣ ማታውቁ ከሆነ የእውቀት ባለቤቶችን ጠይቁ ይላል። ፈተቁላህ ዒባደላህ ወአእሙሩ አውቃተኩም ቢቲላወቲ ኪታቢ ረቢኩም ወተደበሩ መዓኒህ ወተዕሊሚህ ሊአብናኢኩም ወአህሊኩም ተፉዙ ቢሰዓደቲ ዱንያ ወልአኺራ። ሃዛ ወሰሉ ወሰሊሙ አላ መብዑሲ ረሕመተን ሊልዓለሚን ፈቀድ አመረኩም ረብኩም ቢዛሊከ ፈቃል ኢነላሃ ወመላኢከተሁ ዩሰሉነ ዐለ ነቢይ يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل وسلم وبارك على نبينا محمد، وارض اللهم عن الخلفاء الراشدين وعن صحابته أجمعين، وأنا معهم بجودك وكرمك يا أكرم الأكرمين. اللهم اجعل القرآن ربيع قلوبنا ونور صدورنا وجلاء أحزاننا وذهاب همومنا وغمومنا. اللهم ذكرنا منه ما نسينا وعلمنا منه ما جهلنا، وارزقنا تلاوته آناء الليل وأطراف النهار على النحو الذي يرضيك عنا. عباد الله، إن الله يأمر بالعدل والإحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعظكم لعلكم تذكرون. فاذكروا الله العظيم يذكركم واشكروه على نعمه يزيدكم ولذكر الله أكبر والله يعلم